نقول تاني، السيدة الفاضلة مديرة صندوق النقد كلما تحدثت عن أي شيء يجب أن تخص مصر بجزء من تصريحاتها. اليوم مع قناة العربية وفي أحد المؤتمرات تحدثت عن مصر بشكل مفصل. الدعم قد إيه هيبقى الدعم؟ هم منتظرين إيه من مصر؟ شايفين إيه في مصر؟ إيه هي المشكلة المصرية؟ خلينا نشوف جزء من هذا اللقاء اللي اتعمل في العربية بيزنس، والعربية بيزنس بصراحة من القنوات المتميزة جدا في الاقتصاد واللي أنا بتابعها متابعة جيدة. نشوف جزء من هذا الحوار الهام ثم نبدأ في التعليق، لأنه في الغالب، مش دايما، أهو تاني أنا بقوله في الغالب ولكن مش دايما، اللي بيقوله الصندوق ممكن يتم تنفيذه على أرض الواقع. في الغالب، مش دايما. نشوف ونرجع تاني. Well, we are working on the fine print for the agreement and I don't want to predict when exactly, but it is going to be relatively soon because all the key issues for the review have been agreed as a result of a very successful 2 weeks visit of our team to Cairo. Where we have to do a bit more work is to reflect on changing circumstances. Even in the short period of time between the team leaving Washington and the team coming back to Washington, we have seen the impact of the Red Sea attacks on traffic via the Suez Canal. Now it is almost half of what it was before these attacks started. That has material impact on Egypt because the Suez Canal normally would provide $700 million income every month. Now this income is smaller. So we are reflecting on how to adjust the program in the context of today's developments. And we are also reflecting on augmenting our program because clearly conditions require from the fund to step up more with and for Egypt. We have heard that the new package stands at $10 billion. Is this accurate? I don't want to conclude on numbers, but what I can say is that the financial needs of Egypt have become bigger. But also the partners of Egypt are stepping up, not only the fund. The World Bank is engaged with us with the intention to provide significant resources. So is the European Commission. So are the Gulf countries, partners of Egypt. So in the end, we will have a package in which the share of the IMF is determined appropriately to allow closing the financing gap. And you have said that you have agreed on the important things. Does this include the adoption of Egypt of a more flexible FX regime? Yes, it does include making the Egyptian economy more resilient, and the exchange rate, the flexibility of the exchange rate, is a buffer against shocks. I lived in a country that used to have multiple exchange rates, black market exchange rate and official exchange rate, and I can tell you it's a disaster, it doesn't work. So Egypt has to move in the direction in which it is the market that defines the exchange rate. And I want to say to the Egyptian people, it doesn't mean that if the market defines it, it is necessarily going up and up in how much the pound has to stand against foreign currencies. It may be the other way around. طيب، الكلام مهم. الانترفيو فيه حاجات كتيرة. نفهم ايه، نفهم ازاي. الاستاذ محمد رضا الرئيس التنفيذي لمجموعة سوليد كابيتال افريقا وافريقيا والخليج العربي. اهلا بيك يا فندم. اهلا بيك عمرو بيك. استاذ محمد، شفت تصريحات مديرة الصندوق ازاي؟
أنا شايفها مختلفة، يعني بعد سنة كاملة من حالة التباعد ما بين الصندوق والحكومة المصرية، شفنا فترة كبيرة جدا كلام على محددات تخرجوا من الشركات، عايزين سعر صرف حركوه إلى آخره من هذا الكلام. شايفين تغير كبير النهاردة، النهاردة الكلام واضح جدا، أنا ما بطلبش تعويم من مصر، أنا بطلب سعر مرن. النهاردة بيتكلم مصر ما تستعجليش في بيع الشركات. فالنهاردة في تغير كبير جدا في الكوست. النهاردة إحنا بنتكلم على مراجعتين بيتموا حاليا حتى مع صندوق النقل الدولي. النهارده كنا بنتكلم على تمويل، بنتكلم في 3 مليار صرف لها منهم 300 مليون فقط. النهارده في اختلاف كبير جدا، النهارده احنا بنتكلم على توقعات انها توصل ل 6 7 مليار. النهارده مدير صندوق النقل الدولي نفسها بتتكلم ان الرقم هيكون كبير، وان هم الفتره ديت كلها بيشتغلوا مع في اثناء المراجعه ديت ان هو يحدد الرقم اللي محتاجه فعلا الاقتصاد المصري. التفاهم ده ممكن يدينا اختلاف كبير، ممكن يكون الجزء الرئيسي منه تفاهم الصندوق الصدمات الخارجيه اللي جايه من الحرب في غزه وتاثيرها، والاضطرابات في البحر الاحمر وتاثيرها، كل الكلام دوت موجود على الترابيزه، غير كبير جدا. النهارده تصريحات مختلفه جدا، تصريحات ايجابيه جدا من حيث الشكل والمضمون. النهارده حتى عمليه الريفورم وعمليه اعاده الاصلاح اللي هم شايفينها للصندوق على مدار سنه فاتت ما كانش فيه هذه التصريحات وما كانش فيه هذا التعاون. النهارده في اختلاف كبير، ويمكن كمان مع الفكره ان النهارده بنتكلم على دخول كمان مؤسسات دوليه انجيجد في عمليه التمويل. النهارده مش بنتكلم بس حتى ان رفع رقم التمويل من 3 ل 6، وفي مورجان ستانلي اتكلم ان هو ممكن يتخطى من 8 ل 10 مليار. فالنهارده بنتكلم ان المفاوضيه تتحمل، هي بتقول انه مش الصندوق بس اللي هيدفع، الصندوق واتحاد اوروبي وممكن بعض الدول العربيه من اصدقاء مصر. ده حقيقي جدا. النهارده احنا كنا بنتكلم على الحزمه اللي كانت جينا في اول سنه 23 وتوقفت لتعثر المفاوضات، كان فيها اجزاء كده، لكن النهارده طبيعي جدا. النهارده كان صندوق الدولي بيبقى معانا، ممكن يدخل البنك الدولي. النهارده لا، بنتكلم على صندوق الدولي، البنك الدولي هيدخل. بنتكلم كمان على المفاوضات، الاتحاد الاوروبي اعلنت عن دخولها بحزمه، وكمان اتكلمت على استثمارات مباشره في مصر كمان على القصه الرئيسيه بجانب شركائنا من الخليج. فكل ده غير بشكل جديد جدا. النهارده اكيد شفنا ده تأثيره أكيد على السوق هيختلف. النهارده هم تفهموا إن مصر بعد تحريك 3 مرات لسعر الصرف بدون وجود رصيد دولاري أو إنه يقفل الفجوة التمويلية دي كان الخطأ. النهارده لأول مرة كان دايما يقول لك إيه، حرك السعر وتعالى لي، بيع وتعالى لي. لا، النهارده الموضوع اختلف. النهارده بيقول لك لا، النهارده هديك الحزمة اللي تقدر بيها توفر احتياجاتك الدولارية، واللي هم قادرين اللي هم قاعدين دلوقتي أو بيتناقشوا دلوقتي لتحديد هذه الأرقام بشكل دقيق جدا. وبعد كده ابدأ اعمل سعر مرن، ابدأ بعد كده اتحرك في عملية الطروحات في الشركات بتاعتك. فالنهارده في تغير فيجن، انا شايف كده، او تغير لرؤيه الصندوق في صالح الاقتصاد المصري. يمكن ده نجاح كبير جدا في المفاوضات بشكل كبير ما بين الصندوق وبين الحكومه المصريه، وهيبقى ليه انعكاس قوي جدا، لانه طبعا بيعزز الثقه في الاقتصاد لما تخش كل المؤسسات دي تنضم لعمليه التمويل. هيفرق كتير جدا، ويعكس الفتره اللي جايه الرؤيه حتى في التعامل سواء على الاستثمار المحلي او حتى الاستثمار الاجنبي. طب امتى بقى؟ يعني احنا كل شوية الست تطلع قريب، والنهاردة استخدم التعبير غريب قوي، قالت لك قريبين نسبيا. نسبيا ده يعني ايه؟ بعد شهر، بعد 2، اخر السنة، بعد رمضان، على العيد، يعني ايه اللي مانع انه الامور تخلص بقى؟ بص يا فندم، انا اتوقع ان طبعا هي اتكلمت بشكل واضح في النقطه ديت، وقلت لك انا لا هقدر احدد رقم، ولا هو بيقول لك رقم هيبقى كبير، ولا هقدر احدد وقت معين. بس خلينا نتكلم على ارض الواقع. احنا بنتكلم النهارده المراجعه الاولى والثانيه تم ضمهم مع بعض، وتقريبا خلال اسابيع هتكون منتهيين منها، وفي نهايه هذه المراجعه في الغالب هيكون محدد الفجوه قد ايه، وهيبدا يتفق مع الاطراف كلها. النهارده برضو في تحركات هم شافوها سواء على مستوى بعض المصادر الدولار ممكن تدخل، فكل ده هيعزز ويقرب الموضوع. ميبي ان هو او يعني ربما ان هو يكون قريب جدا نلاقي ان في القصه دي اختلفت. وانا شايف برضو عمليه الان بيها يعني استاذ محمد قريب امتى؟ يعني قريب ايه؟ ما هو احنا على فكره كنا وصلنا المرحله دي من سنه، اكيد ثم عدينا سنه،
عارف ليه؟ عارف ليه؟ علشان من سنة دي كان شارق بصراحة، يعني كان هو حاطط حاجات مقدمة نعملها. المرة دي لا، المرة دي كان يقول لك لا حرك لي سعر الصرف، لا اعمل لي كذا. المرة دي لا، المرة دي فعلا بيحدد الفجوة التمويلية وبعديها يقدر يمكن الحكومة او البنك المركزي ان يكون معاه رصيد نبدا نحرك. الكلام ده بيبين ان هو لا يزيد عن اسابيع، وهتلاقي الموضوع بدا يتنفذ على ارض الواقع، لان الوضع هم عارفين كويس جدا الوضع لا يحتمل ان انت تمد فيه اجال طويلة. اسابيع يا استاذ محمد، اسابيع ده كتير. اكيد اكيد، ولكن هو ده اللي على ارض الواقع علشان يكون فعلا رياليستيك. النهارده شفنا النهارده تحريك البنك المركزي اسعار الفايده 200 نقطه اساس او 2%. انا شايف ان ده انذار لبدء العمليه، يعني بدء العمليه ان هو يبدا يبقى فيه تحرك. يعني انا برضو مع فكره ان الناس مش هتصحى بالليل الصبح هتلاقي لا لا، ما اظنش الموضوع المره دي في سعر الصرف والكلام ده هيتم بالشكل القديم. شايف ان هو لا، انا شايف الموضوع هيبدا الضخ تدريجي، هشاف الموضوع هيبقى فيه تحريك مختلف شوية المرة دي عن كل مرة كنا قاعدين ننام بالليل عشان نصحى نلاقي الدنيا الصبح كلها اختلفت. لا، هشاف المرة دي التمويل هيكون تدريجي، أي تغير أو أي سعر منها هيكون تدريجي، مفيش صدمات بشكل كبير، هتعمل استقرار كبير جدا في السوق. وميبي زي ما قلت لحضرتك برضه ممكن يبقى ان شاء الله خلال اسابيع مع انتهاء المراجعه، يعني ابدا مع انتهاء المراجعه، اعلان انتهاء المراجعه ونتائجها ممكن نعلن بعديها، تلاقي في اعلان عن وصول اتفاق ان شاء الله. الاستاذ محمد رضا رئيس تنفيذي مجموعه سوليد كابيتال افريقيا والخليج العربي، اشكرك شكرا جزيلا. هنطلع فاصل اعلاني ونرجع تاني، ومعانا اتنين خبراء اقتصاديين نتكلم في الملف بالكامل. هم شايفين ايه؟ ايه اللي هيحصل؟ على فكرة الست المديرة اتكلمت عن سعر الصرف، الست المديرة اتكلمت عن بيع الأصول، الست المديرة اتكلمت عن أشياء كثيرة. يعني هناك أيضا وجهة نظر للصندوق، الصندوق شايفك في حتة. احنا كان عندنا المشكلة الأولانية ان هو كان شايفك برضو في حتة وانت كنت شايف نفسك في حتة تانية. طيب هل الحتة الجديدة اللي كل الناس تتكلم عليها دي النهاردة احنا نقدر نوفيها؟ مش شروط، انت بتروح هو بيقولك انا عايز اعمل لك تمويل، هتقدر تعمل ايه؟ فتقول له والله انا اقدر اعمل كذا، انا اقدر اعمل كذا. فانت اللي بتلتزم، لان انت اللي هتنفذ، عشان بس الناس اللي فاهم ان في شروط، لكن في حاجات لازم تتعمل. الصندوق ما بيحدفش مليارات، الصندوق ما بيحدفش مليارات، وفي حاجات لازم تتعمل عشان تقدر تعمل الحاجات التانية. كل هذه الأشياء اللي أنا ما بفهمش فيها. فقرة قادمة. وطبعا السيدة المديرة اتكلمت عن التضخم، وهو ده اللي يهمنا بقى كلنا يا أولاد. أنا لا هممني صرف ولا هممني تخارج ولا هممني حاجة، أنا هممني التضخم، الأسعار، الفرخة، البيضة، الجبنة، اللبن، الفول، رمضان جانا، هو ده اللي يهمني. فهي الست اليوم ذكرت أيضا إن هو المعركة كلها هي معركة ضد التضخم. الفرخة اللي الكيلو بتاعها بقى ب125 دلوقتي، كان أول امبارح ب110. إيه الحكاية؟ هو ده بقى ده الموضوع اللي يهم المواطن. فهنتكلم برضو في بساطة شديدة كيف يمكن أن تسيطر على التضخم. وعندما أتحدث عن السيطرة أتحدث عن على الأقل، يعني إذا ما كانش تخفيض الأسعار فتثبتها، يعني مش عايزينها تزيد عن كده خالص. الآن